بنگ مساپری افغانستان ءِ آشوبی سروک نور محمد ترکی ءِ ناول بوتگ کہ آ دیما آورتا۔ و آجوئی ءِ چراگ اکرام اللہ ءِ نوشتہ بوتگ، غوث بہار ءَ ترجمہ کتا۔ کوریں بوم، جمیلہ، جوہان، اے آر داد ءَ کتا۔ اے حوالہ یک لڑے ما نہ گوشیں کہ سک باز کار بوتا، بلے بازیں ناولے، افسانے ہم بلوچی ءَ رجانک بوتگاں و رجانکاری ءِ حوالہ مئے مجلس ءَ بلوچی لبزانک ءِ توکا رجانکاری ارزشت ءِ بابت ءَ ما گپ بس کنیں۔ بندات ءَ قمبر تئی نیمگا رویں کہ شما انوں یک اسائنمنٹ ہم تھیسس نوشتہ کتا و مروچی شو پریزنٹیشن بوتا۔ جی، جی۔ آ تھیسس یک ناولے بوتا و آئی مختلف حوالہ تو اے ناول چون گچین کتا و ایشی بابت ءَ مئے شرفداراں سرپدی بدے۔ جی۔ منتوار واجہ۔ چونا اے ناول کہ ایشی سر ما کار کرتا، ریسرچ حوالے ءَ، اے دنیا ءِ تہ یک نوبل داد گپتگیں ناولے کہ ڈاکٹر نوگل سادوئی ءِ ناولے، 1977 ءِ دہک ءَ دیما کہ ناول ءِ ہما کہ سرجمیں کریکٹریں پژدریں یا یک زالبولے پردوس ءِ نام ءَ۔ تو ما ناول کہ ونتگ ات، ما چارت کہ ای پمے ادب و زبان و لبزانک یک نوکیں چیزے۔ جی۔ باید کہ ما وتی ہما کاریں ریسرچ ءِ تھیسز ایشی سر بکنی، تاکہ یک نوکیں چیزے دیما بیتیں۔ گڑا اے سرجمیں کریکٹر کہ ہستیں یک پدمنتگیں زالبولی سرا، ہما زالبول کہ مصر ءَ شی، آئی ءِ ہما سماجی زوال بیت تو آئی ءِ سر گڑا اے سرجمیں ناول نبشتہ کنگ بیت۔ جی۔ ما ایشرا ہمے واسطہ زرتگ و دیما آرتگ کہ اے ناول ءِ ہرچی کہ سان ءُ اثراتاں، یکا مصر ءِ چاگرد نہ بلکن درس چاگردانی سرا کپتگاں۔ و ما گوشتگ کہ ما اے نام ءَ گیش ءَ چہ گیش متعارف بکنیں۔ جی شرفدار، انچو کہ ناول و خاص کر ترجمہ نگاری ءِ روایت ءِ بابت ءَ گپ بوگ ءَ انت و رجانکاری ارزشت سک باز انت۔ ہر زبان ءِ توکا، ہر ادب ءِ تہا ہست انت۔ بلوچی ءَ ہم آئی ءِ وتی ارزشت ہست انت و بلوچی ءَ ہم بازیں ناولے رجانک بوتا و بلوچی ءِ ہم افسانہ ناول ہم انگریزی زبان ءَ یا اردو زبان ءَ ہم رجانک بوتا۔ پروفیسر غنی پرواز ءِ بھی، منیر بادینی صاحب ءِ بھی، غوث بہار ءِ بھی، غوث صابر ءَ مزنیں ترجمہ نگاری کتا و اے حوالہ بازیں ناماں ڈاکٹر بیزن ءَ ہم بازیں ناول نبشتہ ترجمہ کتا۔ و یک روایتے کہ وتی زبان ءَ دومی ءِ مواد و ٹیکسٹ ءَ آرگ یا تخلیق ءَ آرگ، ہمے وڑا وتی تخلیق و ساچشت ءَ دومی زبان ءَ سر کنگ، یہ دو زبان نیام ءَ یک رشتہ قائم کنگ و یکے دومی ءَ اے دنیا سرپد کنگ المی کہ وتی لٹریچر و ادب ءَ دنیا ءَ پیش دارگ ءِ واسطہ یک وسیلہ کہ آ رجانکاری یا ترجمہ نگاری حوالہ است انت۔ تو اے بابت ءَ ما مروچی ہمے موضوع انت کہ بلوچی لبزانک و رجانکاری ءِ ارزشت و اے بابت ءَ ما گیشیں گپ جنیں۔ کامران، تو ہم اے کار ءِ توکا ہوار بوتگ ئے۔ جی۔ و تو وت کجام کجام پہنات ہمے ناول ءِ زرتگاں و آئی سر چنچو کار کتگ؟ جی۔ جی، منتوار ڈاکٹر صاحب، تو مارا لوٹارینت۔ مئے چو ٹاپک بوتا، زیرو پوائنٹ پہ کھڑی ایک عورت کہ آرا ڈاکٹر ءَ رجانک کنائینتگا۔ آئی انعام رضا ءَ رجانک کنائینتگا۔ گڑا ایشانی تکا لہتیں کار انچیں است اتنت کہ آ بہر بوتگ اتنت۔ تو اے لہتیں کار منی کوپاں جو اتکگا۔ آ ایش ات کہ رجانک ءِ اسلوب، آئی ءِ درشانداب، آئی ءِ لبزانی مانگیشی، و لہتیں انچیں لبز انت کہ مئے بلوچی ادب ءِ تہا ہستاں، اردو ءِ توکا نیستاں، یا انچیں لبز ہستاں کہ اردو ءِ توکا ہستاں، مئے تہا نیستاں۔ تو ہمشانی چست و ایریا گوں ما ایشاں چارگا اتاں۔ باقی لبزانی مان کنگ، کم کنگ، گیشینگ، اے چیز ما ایشاں چارگا دیم پہ دیم کنگا۔ تنگری رجانک ءِ جند سرجمی ما نہ وانتگ، جی۔ بلے دیمتر انگا انشاءاللہ جاری ایں۔ باز جوان۔ جی شرفداراں، ما رجانکاری حوالہ ءَ گپ جنگا اتیں تو لازم ایشی کار یک ہنرے کہ دوئیں زباناں چہ سرپد بوگ و پدا قصہ ءِ لبزانک ءَ ترجمہ کنگ آئی واسطہ ارزشت زیادہ اہم انت کہ تخلیق ءَ تو صحیح معنی آئی ءِ تھیم، آئی ءِ مزاج، آئی ءِ رویہ و آئی ءِ دراہیں چیزاں پدا ایدگہ زبان ءَ آرگ۔ ایوکا ترجمہ نگاری نہیں کہ آئی ءِ ایوکا لبزاں گوں آئی ءِ کار کناں، بلکہ دراہیں جاورحال ءَ آئی ءِ دومی زبان ءَ سر کنگ۔ و اے وڑ ہم بوتگ کہ اگر ترجمہ نگاری رجانکاری حوالہ ہم دومی زبان ءَ کہ ترجمہ کتگ، بوت کن وتی اصلیں ہما سورس بی، اودا چہ جوانتریں ہم چیز دیما اتکا۔ اے نوں ترجمہ کارے یا مترجمے یا رجانکارے کمال بوتگ کہ آئی ءَ چے وڑیں محنت کتہ، چے وڑیں کوشش کتہ۔ تو ای جوانیں روایتے کہ انچو کہ فلمانی توکا ڈبنگ ءِ روایت استیں، ای لازم بہ بی۔ پرچہ دومی زبان ءَ، دومی زبان ءِ گوشوکاں یا دومی زبان ءِ مردماں سرپد کنگ ءِ واسطہ یا اہم تریں سورس ہمیش انت کہ تو وتی تخلیق ءَ دومی ءَ سر کنے یا دومی ءَ وتی قوم ءَ آرگ لوٹے یا لس مردم ءَ درشان، اظہار یا تالان کنگ لوٹے، تو اے حوالہ جوانیں چیزے۔ کمبر، انچو کہ بلوچی لبزانک ءِ تہا بازیں افسانے انچو کہ رجانک بوتا، ناول ہم بوتا، اور 1967 ءَ بنداتاں چو غوث بخش صابر ءَ چہ بندات بی، پدا بازیں چیزے دیما اتکا، بازیں لڑے اتکا، ڈاکٹر فضل خالق بی، یا اے حوالہ اگاں تو چمشانکے بدے چچو کار تیگ اندازہ بوتا، پرچہ شما یک ناولے کنگا، شما جی۔ بلوچی رجانکاری حوالہ ہم بازیں چیزے دیما دیستا و گپ جتا۔ جی۔ جی، چونا اگاں گپ بلوچی رجانکاری ءِ بیت، ما بلوچی لبزانک ءَ داں ما گندیں کہ بلوچی ءِ جند نبشتہی دروشم ءَ 51 ءَ شہ دیما کے۔ اے ہمے زمانگ بی کہ الس دیما کے، جی۔ ہمے زمانگ بیت کہ تئی ماہتاک بلوچی، ماہتاک اومان دیما جی۔ کایاں۔ ماہتاک بلوچی و ماہتاک اومان و الس دیما آیگ ءَ شی کہ بلوچی لبزانک ءِ ہما کرتگیں کار ءَ آیانی تہ گیشی کے، گیشی اے واسطہ کے کہ آیانی تہا مردم ڈنی لٹریچر ءَ متعارف کنگ ءِ کوشش کناں۔ جی۔ تو بلوچی رجانک ءِ سر اگاں ما گپ ءَ بکنیں تو رجانک ءِ جند چی نیکراہی شروع بی۔ اگاں ما حضور بخش جتوئی ءَ بچاریں، ملا فاضل درخانی ءَ بچاریں، یا کہ آیانی بوتگیں ایندگہ ہمراہ بچاریں، آیاں اولی سرا ہما کہ عیسائی مشینری بی، یا کہ ایسٹ انڈیا کمپنی بی یا رینیسانس ءِ دور ءَ ما بچاریں۔ تو اے انچیں دورے بوتا کہ اے نیمگ ءِ قوتاں وتی یک زبانے لاگو کنگ لوٹتا اے نیمگ ءَ۔ تو چونکہ اے نیکراہ ءِ منوگر ءِ مردم بوتگ۔ یا وتی مذہب ءَ تالان جی، کنگ ءِ واسطہ، او دلگوشی ءِ واسطہ۔ پدا گڑا ایشاں چارتا کہ ما پرچا آئی ءَ وتی سر لاگو بکنیں، چہ جائے کہ ما وتی جند ءِ چیزاں، ما وتی مادری زبان ءَ مترنے آئیں ترتا۔ اے تقریباً 1922 ءَ تک اے دور ءِ گپے کہ پدا قرآن مجید اوں دیما کہ تئی شمائل شریف ءُ دیما کہ ما رجانک کنگ باں۔ بلے پدا کہ رجانک ما لبزانکی صورت ءَ دیما کہ آ بنیاد عبدالصمد امیری ءِ یک افسانہ کہ ای رجانک کرتا پشومانیں جنی آدم ءِ نام ءَ۔ جی۔ مئے کرا چونا رجانک کہ ہما روایت ایں، ناول ءَ چہ پیسر آزمانک بوتگ۔ رواج بوتگ۔ او۔ تو آزمانک شریں وڑے رجانک کنگ بوتا۔ بنداتی نامانی تا واجہ عبدالصمد امیری ایں، امان اللہ گچکی ایں، ڈاکٹر نعمت اللہ گچکی ایں، واجہ حکیم بلوچ ایں۔ عبداللہ جمالدینی۔ عبداللہ جان جمالدینی ایں، جی او۔ اے مردماں کار کرتا۔ پدا دیما کہ ناول بنداتی دور ءَ کہ نبشتہی دروشم ءَ مارا رجانک ءِ حوالے دست کپی، غوث بخش صابر ءِ یک ناولے، بلے آ اوں سرجم نہ ایں۔ غوث بخش صابر وت وتی حالترانی ءَ گوشی کہ سرجم نہ ایں۔ من چی ہما نوکیں دور ءِ ہما کہ تاکے بوتہ، شمائی ہما زرتارا رجانک کرتہ قسط واری۔ آ اوں ناسرجمیں۔ بلے پدا سرجمیں کتاب کہ رجانک ءِ شکل ءَ مارا گندگ ءَ کہ واجہ ڈاکٹر فاروق بلوچ ئیگیں کہ زرد پتہ بوتا و آئی ءَ آشوب ءِ نام ءَ ترینتا۔ تو شاہی ءَ رند پدا ایشیں کہ ما گندیں 1996 ءَ دگہ یک ناولے مئے دیما کہ امریتا پریتم ءِ ایں کہ آرا واجہ غوث بخش صابر سادگیں تاکے نام ءَ ترینی۔ اے یک روایتے بوتا شتا۔ بلے ناول کہ ہما رجانک ءِ گپا ما بکنیں، تا چو آزمانک ءِ وڑا آئی ءَ دیمروی نہ کرتا، چوشکہ آزمانک یک روایتے بوتا دیما آرتا۔ کساس 2000 ءَ تک 18 ناول ءِ رجانک بی۔ بلے 2000 ءَ رند کہ ما چاریں، مئے ناول کہ بلوچی ءَ رجانک بوگا ایں، آیانی موضوع، آیانی اسلوب، آیانی گالریچ، آیانی گالبند، ایشانی تہ گیشی کہ، گیشی اے واسطہ کہ اے دور ءِ ہرچی رجانکار باں، چوشکہ واجہ شرف شاد ایں، ڈاکٹر بیزن صاحب ایں، او تئی مولا بخش رئیسی ایں، برکہ بلوچ ایں، او اے کہ مردم کائیں، اے چو ہما بلوچی ناول ءِ رجانک ءِ تب و میل ءَ کمو مٹیناں۔ جی۔ گیشتر شایگانی کہ، پرچہ گارشیا مارکیز جاگہ گوشی کہ منی یک ناولے بوتا، تنہائی کے 100 سال۔ گڑا اے پدا کہ آئی اسپانوی زبان ءَ نبشتہ کرتا، وھدے کہ انگلش ءَ ترینگ بی، آ ایشی ءَ روانی، آ ایشی چہ منی اوریجنل یا ٹارگٹ لینگویج ءَ چہ من انگلش دوستر بوتا۔ اے کہ مردم کائیں، ایشانی کرا ہمے وڑیں خیالات اسلوب یا ہمے وڑیں خیالات ساچشتی رنگ مٹاں بنت تو اے رنگیں رجانکاری مئے دیما کہ ناولانی تہا بہتری کہ روچ مروچی ما گندگ ءَ ایں کہ انعام رضا تک مئے بیائیں سر بہ بیں۔ ایشاں ہما ناولان ءَ زرتگ گچین کرتگ کہ آ مختلفیں پہلوانی گوما بندوکاں۔ بلے زمانگ ءَ اے رنگیں چیزے نہ بوتگ، موضوع بنگپ یک بوتگاں، نوں ما چینجزے گندگ ءَ ایں رجانکی حوالے ءَ ما بلوچی ءَ۔ جی، باز جوان۔ جی شرپ داراں، مئے گپ و مجلس رجانکاری و بلوچی لبزانک ءِ حوالہ ءَ است انت، تو اے حوالہ ءَ گپ بوگ کہ رجانکاری ارزشت چیچو زیادہ انت۔ تو ہر زبان و ہر لبزانک ءِ توکا آئی ارزشت است انت۔ پرچہ کہ اے یک جوانیں سورسے کہ وتی تھیم ءَ، وتی خیال ءَ، وتی ساچشت ءَ دنیا ءَ سر کنگ ءِ واستہ یک وسیلے۔ تو بلوچاں وتی گیشتر اردو زبان ءَ چہ زرتا یا گیشتر، پرچہ اردو ءَ چہ ساری ءَ کہ آدگہ افسانہ بہ، ناول بہ، اسپانوی زبان ءَ بوتا، رشین، فرانسی، آ پدا اردو آتکاں یا اردو ءَ چہ زیادہ زورگ بوتگاں۔ تو لازم ترجمہ، ترجمہ در ترجمہ روان انت۔ تو لازم تخلیق ءِ توکا ہم بازیں چیزے دیما کیت، بلے برے برے ترجمہ تخلیق ءَ چہ ہم جوانتر بوت کنت۔ تو اے ہم معاملہ وتی جاگہ است انت گوں۔ نوں اے کمال ہما مترجم ءِ گیں ہمے وڑا چارگ بی۔ تو لازمی اے دگہ زباناں، لازم فرانسیسی زبان بی یا رشین زبان بی، جرمن زبان بی یا اطالوی بی، دگہ زبان بی، ایشانی وانگ نہ باں۔ نوں انگلش ءِ ذریعہ یک سورسے بوتا، پدا انگلش ءَ چہ بعد باز مردم انگلش نہ زانتا، اردو یک سورس و ذریعہ بوتا، وسیلہ بوتا۔ تو ہمے وڑا اے زبان یک میڈیم ءَ کہ مردم آ اے دگہ زبان، اے دگہ قومانی تخلیق سر باں۔ تو اے یک جوانیں چیزے کہ دیما بیت۔ انچو فلمانی حوالہ بچارے، تامرانی حوالہ، ڈرامانی حوالہ، ڈبنگ ءِ دروشم استاں یا آ ترجمہ کاری ہم بوت کناں، آہانی ہما ڈائیلاگ بوت کناں۔ اے بایدیں فلم ہم بہ بنگو، بازیں فلم بلوچی بہ بنگو، بلوچی فلم آود بہ بنگو۔ اے دروہم لبزانک ءِ حصہ آں، بہر آں۔ تو اے حوالہ کار کنگ ءِ ضرورت است انت کہ دنیا ءِ توکا دیما شتگیں یا نامدادیں یا داد رستگیں ناول ہم استاں، فلم ہم استاں۔ آ دیما اتکگاں، آ بازیں بلوچاں سر باں، بازیں انچیں بلوچی گشوک استاں کہ آ ایدگہ زباناں سرپد نہ آں۔ تو آہانی واسطہ اے ترجمہ نگاری یا ڈبنگ اے جوانیں چیزے۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ کامران، انچو کہ شما اے کار کتا، تو چی سرپد بوت ترجمہ نگاری چچو اہمیت ارزشت ہستیں کہ بازیں چیزے مئے کارے بوتا، بلے انگہ بازیں مئے تخلیقی ہستیں، خاص کر مئے کلاسیکل شاعری ءِ حوالہ بی یا شاعری ءِ حوالہ بچارے یا گیدی شاعری ءِ پہنات ءَ آہو ترجمہ ءِ ضرورت ہستیں کہ ایدگہ زبان ءَ بہ باں، انگلش ءَ بہ باں، تاکہ انگلش ءِ وانوک دنیا ءِ توکا انٹرنیشنل سطح ہستیں۔ جی۔ تو اے بابت ءَ اگہ چیزے گوشے۔ سر، انچوش کہ ما اے ناول وانتگ ءَ، و اے ناول ءِ رجانک ءِ اسلوب، آئی ءِ درشانداب، ما پہ رجانکاری ءِ یک، تو گوشت کنے فلیٹ یا آئی فارمیٹ ءَ چارے کہ رجانکار ءَ چے چی ءِ ضرورت پڑیت ایں یک رجانکار رجانک کنگ ءِ واسطہ۔ تو منی ہیال ءَ بلوچی لبزانک ءِ تہا چوشیں باز کم ناول ہستاں کہ آ اے پیم رجانک کنگ بوتاں، لفظ ٹو لفظ۔ پرچہ کہ رجانک لفظ ٹو لفظ ہم بھی بوت کن اور آئی مطلب تو اگر لوٹے آئی معنی و آئی رسانک شہ سورس لینگویج ءَ گوما ہم دپ بہ بی، ہم آہنگ بہ بیت ایں۔ گڑا آئی جندے وتی لہتیں لوٹاں، آئی جندے وتی لہتیں دروشم ہستاں کہ تو آرا چی پیم رجانک کنے۔ انعام رضا کہ اے رجانک کتگ ءَ، اے بابت ءَ ما ہمے گوشت کناں کہ انعام ءَ باز کم شہ اردو ءَ مطلب متاثر زیادہ بوتا، پرچہ کہ آئی ءِ انداز، آئی ءِ درشاندابی شہ اردو ءَ گوں سکا ہمگرنچ ایں۔ او اردو ءَ گوں لہتیں انچیں الفاظ آں مئے بلوچی توکا ہستاں۔ او آئی گتا آورتگاں گوں، مطلب سیم ٹو سیم اردو اشی زرتگاں گوں۔ او دیمترا اشی بابت ءَ من تنگی سرجمی ءَ مکمل نہ وانتا شرا۔ نہ، ہما نزوری کہ استاں یا ہما شری استاں تو ہما چکاستگاں، آہانی بابت ءَ چیزے گوشے۔ جی، نزوری ایش ات کہ آئی ءَ لفظ ٹو لفظ کرتا۔ اول تو ایشیں لفظ ترجمہ مطلب ہمیں لفظ ٹو لفظ مہ بی۔ لفظ ٹو لفظ مہ بیتیں۔ پرچہ کہ لفظ ٹو لفظ کہ بیتیں گڑا آئی وانوک شاہی فائدہ چست کرت نہ کن، اور دومی آرا لذت ہم نہ رسیتی اے بابت ءَ۔ او تنگری شری منی دیما تنگری منی ہیالا نہ گوستا، آ پہ لبزانکی بہ بیتیں یا پھر رجانک ءِ بارے بہ بیتیں، من تنگری سرپد نہ آں اے بارے کہ چیر شری آئی توکا است۔ ہمے وڑا قمبر جان، مطلب، اے شما ناول کہ گچین کتا، جی۔ بلے کہ بازیں مرچی پریزنٹیشن ہم جوانی نہ گوشتاں، نزوری گوشتاں۔ جی۔ وھدے کہ انچو نزوری بوتا و شری اگر نہ بوتا، شما گچین پرچہ ای ناول چیا کتا کہ ایشی سرا شما ریسرچ کنے سوالے۔ یا اگر تو اگر لہتیں چیز اہمیں نقطہ ای ناولا چہ کوان چیزا چہ اثر بوتگ ترا، ای شما گچین کتا پتی پریزنٹیشن واسطہ۔ من الا، ضرور ہر کار وتی جدائیں کارے، من نوشاں ہر بدیں کارے، ہر کار درجہ شنگ، بلے ای مجموعی طور ای ناول حوالہ شما اہمیں چیز شما اٹریکشن چی بوتا؟ چی ات؟ چونا سر، اگاں ما انعام رضا ءِ جند ءِ ہم ادبی سفر ءَ بچاریں، انعام رضا چونکہ 92 ءَ پیدا بی، 92 ءَ بگر تنکہ روچ مروچی، اے کساس 30 سال باں۔ 30 سال ءَ کہ ادبی ہوش و عقل ءَ کپتہ، بزانے گڑا ہما 18 سال 20 ءَ کپتہ۔ پدا آئی وتی رجانکاری کہ بندات کرتہ، 18 ءَ بگر تنکہ 22 ءَ، اے درمیان آئی رجانکاری ادبی حوالے سرجمیں سفرے۔ تو ما اے گمان کرت کنیں، یکے و بلوچی عمر کسانی، جی ہو، یکے و عمر کسانی اے واسطہ کہ اے کم وقت ءِ تہا ای سرجمیں رجانکاری ءَ را بگند شریں وڑے نہ پہمتا۔ بلے پدا ما بچاریں کہ مئے زبان ءِ سر پیسر ءَ رجانکاری ءِ سر چچو کار بوتا کہ انعام ہما اے حد ءَ بچاریں و گمان دیم پہ دیم بکنیں۔ بلے ما ناول اے واسطہ گچین کرتا، اگاں کامران وتی ظاہریں ریسرچ ءِ حوالے وتی چماں گوں چیزاں چاری۔ بلے ما اے ناول ءِ گچین کنگ ءِ واسطہ اے ہاترا سوچتگ کہ یکے و مصر ءِ سرجمیں کہ ہما ماحول ایں، آ ماحول ءَ ما وتی لبزانک ءَ متعارف کنیں۔ پرچہ رجانک ءِ بنیادی ارزشت و اہمیت ہمیش ایں کہ یک دودے ءَ را گوں دومی دودمان ءَ نزیک بکن، یک راجے ءَ را گوں دومی راجے ءَ نزیک بکن۔ رجانک ءِ جند یک یونیورسل چوناہا لینگویجے۔ یونیورسل اش مراد ایش ایں کہ آ وتی بازیں حد ءُ حدوداں ختم کن و مردماناں ادبی حوالے ءَ یک نزیکی کاری و چینلے پچ کن۔ تو یکے و مصر ءِ ہما سرجمیں چاگرد ایں کہ آئی بارے ءَ بلوچ قوم یا کہ دگہ ادب دوستیں مردم سرپد باں۔ دومی نیمگ ءَ ہما کہ داد گپتگیں ناول 10 رند ءَ عربی ءَ ایڈیشن ایشی دیما اتکا، جلد دیما اتکا۔ ایڈیشن چاپ بوتا۔ جی ہو۔ پدا ایش ایں کہ انگریزی ءَ ڈاکٹر نوگل سادوئی ءَ وتی جہد ءَ پدا ایشرا انگریزی ءَ ترینتا و دیما شتا۔ اے حوالہ من چارت کہ اے ناول یک متعارفیں ناولے، بلے کہ انعام ایشی ءَ رجانک کرتا۔ بلے ایشی سان ناول ءِ جند ءِ ارزشت جی ہو، سک زیادہ۔ ایشی پازیٹیو سان باز کپیت لٹریچر ءِ سرا۔ یکے ایش ایں کہ، یکے و سر ایش ایں کہ ہما چاگرد ءِ جند متعارف ادبی۔ دومی ہما کریکٹر ءِ جند کہ یک زالبولے سرجمیں ناول ءِ، اے بلوچی ادب ءِ بندوکیں زالبولاناں اے چیز ءِ بارے ءَ سرپدی رسی و چاگرد ءَ گوں بندوکیں اے خیال ءِ مردم ایشی ءَ گیشتر واناں۔ است ات واناکیں چیزے۔ ہمے واناکی ءَ چہ ما ایشی ءَ را گچین کرتگ ءُ سرجمیں پہلوانی بارے ءَ ما ہمیش گپ جنان ایں۔ بلے ہما کہ انعام ءِ اسلوب و درشانداب یا انعام ءِ گالریچ محاورہ ءِ سر کامران ءَ گپ جتگ ءَ۔ تو رجانک کہ اگاں ما ساچشتی حوالے ءَ گپ بجنیں، رجانک چونکہ یکے قصہی رجانک ایں، یکے ساچشتی رجانک کہ ہور بی، یکے لبز پہ لبز ایں۔ شرف شاد جاگہے گوشی کہ لبز پہ لبز اگاں تو رجانک بکنے، داں اے شریں کارے، پرچہ کہ متن ءِ جند خالص صورت ءَ کہ ترا رسی سر بی۔ بلے جمیل جالبی اوں جاگہے گپے جاں۔ گوشی کہ اگاں تو یک بوتلے ءَ تہ گلاسے آپ مان کنگ ءَ ئے، آئی ءِ متن ہمیش ایں، گڑا ہچی بنا نہ ریت، تو بزاں کہ سرجم ءَ رجانک ءِ کالم نہ اتہ سریں۔ چونکہ انعام ءِ لبز پہ لبز رجانک ایں و باز جاگہے انعام ءِ یل دئیگی رجانک ءِ دروشم ہم مارا گندگ ءَ اتہ، وھدے کہ من ناول دوئیں دیم پہ دیم کرتگاں۔ تو بازیں چوشیں لبز بوتگ کہ انعام ءَ لبزاں وارتگ۔ اردو ءَ دیم پہ دیم کتا؟ ما اردو ءَ، تئی شاد جان گڑپال ءَ کہ ایشر ترینتا، انعام ءَ چہ ما شاد جان گڑپال ءَ زرتا و بلوچی ءَ ترینتا۔ دیم پہ دیم اردو ءَ ٹائٹل چی اردو ءَ؟ زیرو پوائنٹ پہ کھڑی عورت ایں۔ اچھا، زیرو۔